میں ماں صادق کریم تسا دے دے دو مارکا مارکا الحمدللہ جنہیں دوستیں دی رقم کل الفلاح بینک دے وچو سارے باقی زمین نے ایک بٹوے دی صورت وچ اپنے کول رکھی آئی کیونکہ سوشل میڈیا دے ذریعے تسا تمام دوستیں دی تاون دے ذریعے سارے فخر اقبال صاحب سارے سوکر دے دوستن انہیں کو اطلاع ملی ہے کہ بھئی وہ رقم میڈی ہے الحمدللہ اسا بڑی تحسین محسوس کرنے پئے ہیں کہ انہیں دی رقم انہیں تک مولانا صاحب دے فرزند پوچھے نے پئے ہیں کہ بھئی اسا این خاطر کلپ بھرن دا بھی یو ہے کہ بھئی جڑے دوست منتظر رہن ترسلا بھی تھی ونج والا منتظر رہن سی او مالک ملے کا اینا او چائب کرنے پئے رقم دا پر اسا یو سمجھنے اے ہی وجہ اچھا فخر بھئی این عمل کو تسا کیا سو این نوجوان دے این عمل کو انہی دی مہربانی اللہ تعالی انہی کو اجر دے سر آمین بقایا لوگ کوئی سر یو جے تو دے کہ تے توفیق دے کہ تے شے کہیں دی ملدی ہے تو امانت دے طور تے اللہ پہنچا اللہ تعالی ہاں ماشاءاللہ ماشاءاللہ تواڈی پیمنٹ پوری ہے سر یا سادی امانت یا سادی امانت بالکل دے دے پے ہو کہ باپ زمین نوجوان اے انہیں دا جیری امانت آئی فخر ملغانی صاحب دے فخر خان ملغانی صاحب دے تو مل گئی ہے اور وہ اپنے اماؤنٹ اپنی دیکھ گھنن کہ انہیں بھی انہیں دی اماؤنٹ پوری ہے اور اے باپ زمین دا ایک بہن ودا عابد لے سینٹر مولانا صاحب مختصر کیا خوشی تھی ہے بالکل خوشی تھی ہے دوست آ گئے یہ شو دے جیر لے آئے اسا اون ویلے ان کو بالکل فوری ریسپانس دیتے صادق بھائی نال رابطہ کیتے تو نال کیتے بھائی تسا آؤ اسا آئے انہوں نے بالکل پرفیکٹ جرا ڈش ہوا کہ سی اے چیزاں جرا ان دے وچن الحمدللہ اسا بالکل جیری تحسین جیری خوشی مولانا صاحب بھائی واپس کرن دی یقین کرو او ماون دی نہیں اے اصل ہیرو سارا اے نوجوان باغ زمین باغ زمین اپنے ہی فیل دے اوتے کیا محسوس تھی نا الحمدللہ نبی بھائی بالکل دلی خوشی تھی ہے کیونکہ اسا چاند بھی کو جائیں کہ جڑے انسان دی امانت یوں تک پہنچ ونے تے دلی خوشی تھی ہے واپس کر کے جڑا چیز ریکوائرمنٹ ہن بٹوے دا بالکل وہ نشانہ دسے نے بھائی ہن دا ہی بٹوا ائی الحمدللہ انہ تک پہنچائے تے سے انہ وصول بھی کر گئے اللہ تعالی سب اجر دے وین چیز دا کیونکہ اللہ تعالی اجر دے من لائے باقی تو سارے بھرا میں شکریہ جنے شیئر تے فالو کیتا ہے شیئر کیتا ہے میں بڑا مشکور ہوں تو سارے برامے دا کہ بہو مشکل ایک بار ہی جرا ملو تے انسان کیا بات ہے فخر بھائی ویسے ظالم دور ہے اگر خدا نہ خواستہ ہی نوجوان دے علاوہ کہیں بے دے ہتھے کہیں ظالم دے ہتھے چڑھ ونجا بہرحال صحیح اسا نوہیں کو پہلے تو جنے کو جنے دی امارت مل گئی انہیں کو مبارک باد سہی تے دوجے نمبر تے مولانا معین صاحب اور انہیں دے فرزند سہی اچھا مولانا صاحب نے پتہ ہی کیا کہ جلے تو آرہے بٹوا نوجوان کو ملے ہی اپنے والدین کو آن دسے مولانا فرمائے کہ اے پیسے نہیں ہیں سارے گھر انگارے لاتے ہیں کہ جب تک اے اصلی مالک تک نہیں میں نے انہیں کو انگارے اور بھا سمجھا آج دے دور دے بھی یار اتنا کچھ بہت وڈی گل ہے تے ای ویڈیو کو بھی مار صاحب اگ سو شیئر کرے سو حبیب صاحب سوشل ایکٹیویسٹ اے انہیں کو فالو کرے سو تے اے رون کا جیان بحال رہے بحال رہے اے لوگ تک امانتا پہنچ دین اچھے میسج پہنچ دین اچھے پیغام پہنچ دین حوصلہ مل دے انہیں نوجوان فخر بھائی کوئی ایویں چھوٹا جیا میسج کوئی تو سب اللہ تعالی سارے ویو توفیق دے کہ جڑی کہیں تے امانت ملے کہ تھئی ملے کہیں جا کول ملے او کنے تک لا واپس پہنچا رہا ہے تھینک یو بہت ایمرجنسی اچ میں ہونی سر تا کہ کل ایمرجنسی سے میں تے بٹوا بھول گیا میں ٹھیک ٹھیک اللہ تعالی مہربانی میری مہربانی شکریہ